في أي سنة تم اكتشاف أعضاء المنظمة؟ في أي سنة بالضبط؟ هي اكتشاف المنظمة طويلة. إيه. العدو كان دخل في وسطنا. ودين دخل بالو الصومي. أها. احكي لنا بالضبط على هذا النقطة إذا ممكن. النقطة هذه في الحقيقة ما هدروش عليها. كان واحد يقولوا له بالحاج. كي دافنو انسبكتور نتاع لورغانيزاسيون دو لوس. انسبكتور جينيرال. قدم على الفرنسيس. دون ليستوار دالجيري فوز ابروندري اسمه كوبيس. كوبيس هذا اسمه جيلالي بالحاج. الشيء اللي سلكنا في النظام هذاك الفرنسيس ما داوهاش في الميليتون دو باز. بداو يحكموا في لي ريسبونسابل. لي ريسبونسابل يعطي لهم ميعاد وكيروحوا يسيبوا لابوليس ترفدهم. منهم بن نيوالي، منهم مارول تحمودة، منهم يعني دونك لي فرونسي فولي با كيما قال الاخر دوني دو لامبلور على الاورغانيزاسيون هذه. يسون خذوا الصح يسون ريستي لي ريسبونسابل. وحنا قال لي ميتون دو باز قال هاو جمدنا النظام وتسناو الاوامر. واحد النهار جاي يتحمد عمر حداد هذا اللي قلت لكم هذه اونسيان كوندوني امور وواحد يقول له ربعه الدجاج. يسون فوني جون مونشي انا فيرمي دو كافي ستر. Sont venus, on a mangé ensemble. On a terminé de manger. Il dit à un gars, le Jemaa Rizqi, le Jemaa Rizqi, personne n'en parle d'ailleurs, il est complètement oublié de l'histoire. C'est lui qui est arrivé comme messager du PPA dans notre région, en 1944. Déjà, comme il savait qu'il venait souvent à Siwali ou Jemaa, il dit à l'Ultima, le rideau était baissé, il n'y avait pas de retour. قالهم هربوا لا رفضة هي جاية لا رفضة لابوليس فرنسيس جاو يخرجوا قالوا منو هم لحقوا. أنا شافي كاب في القهوة هذيك لو كافي سابلي لو كافي دا ليبرتي جوست ان فاس دو مارشي تاع باب الواد مارشي دو ديكيمي. زوج حبتهم لاكاب عمر حداد ورفعوا حجاج. Il y avait une porte qui communiquait avec les caves de voisins français. Elle n'était pas fermée. Il y avait une caisse. J'avais une caisse dont on mettait le sucre à une certaine hauteur. Je l'ai tout le temps. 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 J'avais quatre assiettes sur la table. Je l'ai. Ces cadres-là où sont. Oui, ce sont les ouvriers, ils ont mangé, ils sont terminés, ils sont partis. Ah oui, ces cadres. Perquisition, Kalibou partout, Wanangoudia, Rabbi Barkmé. Mais, Ethem ne va pas tous se mêler au-delà de la cadre. Enfin, ça s'est bien passé, ils n'ont rien trouvé, Rahou.